Donc, maintenant, aujourd'hui, on va commencer à corriger l'exercice 4 de la série 10. C'est le bac 2015, session principale. Euh, donc, on va l'aborder. ديما تفهمين ديما bon je suppose que l'exercice شفتوه في الدار مي باش نعاود كيما مستانسين معناتها نوصيكم exercice ديما نقراه من الاول للاخر باش نفهم l'idée de l'exercice علاش سالنا هكا وين يحب يهزنا etc. donc هنا soit la fonction f soit la fonction f définie sur 0 plus l'infini ouvert par f de x égale à x moins ln de x, en désigné par représentatif de f dans un repère orthonormé OBJ. Premièrement, calculer des limites, limite phi 0 plus, plus l'infini, f de x moins x, sans déduire que c'est admis. ديما نحب باهي التلميذ كي يبدا يقرا ويلقى des questions rassurantes, حاجات اللي التلميذ متعود بها. Étudiant petit 2, montrer que pour tout réel x, f' de x égale à l'expression, donc كيف حاجة باهية. donc هنا إذا كان f' de x عندي donc ما نخافش نغلط pour la progression de l'exercice. Petit b, montrer que x carré moins 1 et ln de x sont de même signe sur chacun des intervalles, en déduire que le signe de f' de x. montrer وانا كي نقرا هنا نحس كأنه الاكزرسيس ولا نوع اخر ماناش متعودين به في القصه. وهذاك ديما الحاجه اللي نقولها il faut se préparer معناتها في اللي باك à des questions اللي peut-être elles sont posées d'une manière احنا ماناش متعودين. ولنا وين يظهر التلميذ يعرف يركز ولا يعرف يخرج من الوضعيه. ça ne veut pas dire الا كان question عمري ما شفت كيفها ولا elle n'est jamais posée de la même manière que راهو c'est une question difficile. لا تفهم الموضوع هكا تتبعوا بشويه بشويه. هنا مثلا pour les élèves qui ont essayé l'exercice la dérivée باش تطلع السين نتاعها مشكله هاكا عاونك. دونك لازم تفهم الطريقه اللي حب يعاونك بها على السين نتاع الديريفي كما قلنا. بعدش بتيتا بتي on va progresser. mais ديما الفكره معناتها الاولى كونه التلميذ يقرا لي نونس A jusqu'à Z باش يكون فكره اقل شيء شامله على الاكزرسيس نتاعو. دونك ما تنساوش بالله les recommandations. Donc نبدا. Première question, donc je reprends. قلنا f de x égale à x moins ln de x sur x. وباش نبداو premièrement petit a باش نحسبوا donc premièrement petit a c'est la limite de f de x égale donc limite en 0 plus de x moins ln de x sur x qui va intervenir. Qui نطلب la parole. Oui, Marie. Monsieur, نشوفوا كاين فما ليميت في الزيرو بلس. Très bien, très bien. معناتها نشوفوا كان فما فورم انديتيرميني ولا هذا المقصود هكا ولا اي نحسبوا الليميت بتاعنا. دونك كوم دابيتود هذايا طون فيغ زيرو وهذه موان لانفيني. كيفاش عرفت؟ مع الموان كيفاش عرفت؟ مو تعمل 1 سور اكس تلقاها تمشي في البلس لانفيني والالين دو اكس في الزيرو بلس تمشي لموان لانفيني. هنا حبيت نردوا بالنا راهي ماهيش ليميت يوزويل. هذيك تولي ليميت يوزويل وقتاش؟ وقت اللي في البلس لانفيني. دونك هنا نرجع لكلام مريم. هنا راهو vous devez voir la chose suivante. donc بالنسبة قلنا ل x il tend vers 0 plus ln de x في 0 plus باش يعطينا moins l'infini et en bas c'est 0 plus
Donc, moins l'infini ou sur 0 plus, اعتبار راهو moins l'infini على عدد positif, اعتبار moins l'infini على 2 مثلا. Donc l'infini sur un réel, c'est l'infini. Moins l'infini على 0 plus, باش تعطينا moins l'infini, avec le moins اللي لبرا هذايا, donc c'est plus là. Plus l'infini. شفتوا؟ ساعات التلميذ وين الخطر لنا التلامذة وين يشوفوا الان دو اكس سور اكس يحطوا ديريكتومون زيرو. لا هذيك في البلوس لانفيني وقتها نقولوا سي زيرو وقتها تولي سي اون ليميت يوزوال. فهمنا في الليميت الاولى. باهي نمشي للليميت اللي بعدها. لا ليميت سويفونت هي سي ليميت ان limite de f de x en plus l'infini. C'est la limite en plus l'infini de x moins x. Donc, kiff kiff. Le nain, ça tend vers quoi? Regardez, ça tend vers quoi? ln de x sur x tend vers 0. Ln de x sur x tend vers 0. Regardez, tend vers plus l'infini. Plus l'infini. Donc, le résultat, c'est aussi plus l'infini. D'accord? Ouais. Oui. Et puis, la limite de f de x moins x. Limite de f de x moins x. Limite de f de x moins x lorsque x tend vers plus l'infini égale la limite en plus l'infini qui est f de x moins x, c'est-à-dire x moins ln de x sur x moins x. Donc, je vais le mettre directement. Moins ln de x sur x. Exactement, moins ln de x sur x. De x sur x. وهذه باش تعطينا 0. 0 limite usuelle. En déduire que C admet deux asymptotes que l'on précisera. Question B. En déduire que C admet deux asymptotes que l'on précisera. On a La limite de 0 plus. Je connais. غير مريم. Monsieur. أو الليميت هذيك نتاع الليميت 0 بلس هذيك عندها اسيمبتوت فيرتيكال au point d'abscisse 0. horizontal. باهي أنا الأولى vertical. On a limite lorsque x tend vers 0 plus en 0 plus de f de x, on vient de trouver que Égal à plus l'infini. c'est plus l'infini. Donc, la droite d'équation X égale à 0. Égale à 0 est une asymptote verticale à la courbe. Ensuite, et je vais dire d'autre part, Limite de f plus l'infini de x moins x. Égale à 0. d'autre part, on a limite de f de x moins x en plus l'infini égale à 0. Égale à 0. لحظة بالله ما نتكلموش مع بعضنا. فما شكون demande la parole يظهر لي كيكا. شكون باش يتكلم؟ شكون حاب يحكي؟ معرفش. باهي. Donc limite de f de x sur x pardon de f de x moins x égale à 0 en plus l'infini. Donc j'ai عندي هنا asymptote oblique. Donc شكون est la droite؟ y égale à x. Voilà la droite هذه اعتبارها moins ax plus b على خاطرها. D'accord. باهي. Donc la droite d'équation, la droite delta d'équation y x est une asymptote
oblique. oblique à la courbe C et c'est au voisinage de plus l'infini. Donc, on a une première asymptote dire, et une deuxième asymptote. Ouais. Petit c, question, position relative, position, je reprends pour le petit c, hein, position de C et delta. Position de C ou delta. Qu'est-ce que vous allez dire? Oui. On étudie le signe de f de x moins x. L'équation y prenons égal x. Qui fait chez Walid? À la limite plus l'infini de f de x moins x égale à moins ln de x sur x. Le signe بتاعها est celui de signe de moins ln de x. Sur x. Donc, هنا شنو باش نعمل؟ Signe de f de x moins x. On étudie le Voilà, il signe faut de f de x étudier. moins x. نحب ماذا بيا نكتبوها هذه خلنا. Donc, il faut كما قلت له يا وليد il faut étudier le signe de f de x moins ss delta hier, cette équation y égale à x. Donc, il faut étudier le signe de f de x moins x sur l'intervalle 0 plus l'infini. Oui. Or, quel que soit Limite sur plus l'infini. appartenant à 0 plus l'infini, f de x moins x égale à moins ln de x. il va essayer de x sur x. Donc, avec la fameuse phrase, ainsi, non. Le signe de f de x moins x. Signe de moins ln de x. Et celui de moins ln de x. De f de x moins x, l'intervalle 0 plus l'infini, et celui de quoi? moins ln de Moins x. ln moins de x sur ln de x. x. باهي ولنا ديما نرجعوا قيمة الكور نتاعنا. احنا السيني نتاع ln de x ما نعرفوه. اي تذكروني في السيني نتاع ln de x. من 0 ل 1 موان ومن 1 بلس لانفيني بلس. Très bien. هذايا موان ريتو هذايا يعيشكم هذايا سي لو كور. وان شاء الله نكونوا صحيح تو في اخر العام ان شاء الله نكونوا اقل شيء عندنا القناعة كون وراه باش التلميذ يخدم بلوز اليس يلزم توجور يسادريس للكور. راهو الكور قبل لي زيكزيرسيس وقبل الدنيا كلام يكون ديما نقولوا في القسم. دونك نرجع احنا السيني قلنا اي سولوي دو كوا دو موان ال ان دو اكس ولا دونك موان ال ان اكس يولي لنا بلوس ولا باش يولي موان. Ça دونك بالتالي je vais dresser le tableau de signes de f de x ونحط تحته كي عندنا بوزيسيون. دونك هنا يا دو بار لنا ولنا كل الان هنا قلنا x ensuite f de x f de x moins x positif plus l'infini هنا 1 0 le signe نتاع moins ln donc on a fait plus donc je dois aller plus ou moins. Donc là c c'est au-dessus de delta هنا العكس delta au-dessus de c ولنا s'il vous plaît 50. هنا باش يكون c'est point Intersection. هذا donc là c'est
Le point d'intersection اللي هو شنو؟ Le point d'intersection de coordonnées قداش؟ 1 de 1 هكا ولا 1 و f de 1 نعوض يا اما في الاف ولا في الدوات اللي هو باش يكون 1 و 1 يكون 1 و 1 هذاك سي لو بوان d'intersection c'est clair في بالي Oui. دونك نمشي للكيستيون اللي بعدها شكون qui veut poser une question ça va عندكم شي كيستيون واضح للكل Ouais. ترى خلينا نشوف سليم خلينا نتفق سليم تسمع فيه ولا ما بيفك واضحة الأمور أي باهي دونك نواصلوا question 2 petit 2 نقراو لي نوت مع بعض شو يقولوا لنا هنا montrer que pour tout réel x de l'intervalle 0 plus l'infini f x est égal f prime on va calculer la dérivée petit a je يقولوا on a quel que soit x appartenant à 0 plus l'infini f prime de x égale f prime de x égale donc c'est x moins ln de x sur x prime qui est égal dérivée étant x est 1 ensuite dérivée étant ln de x sur x u prime v prime u sur v donc dérivée étant ln de x est 1 sur x fois x dérivée Moins étant 1. 1 fois l c'est moins ln de x tout sur x au carré égale, en simplifiant par x, je vais avoir 1 moins 1 moins ln de x sur x au carré. Je réduis même Même dénominateur. les x au carré, X au carré. x Moins ln de x. plus, enfin, moins le barre Plus, plus. d'accord? Ouais. x au carré. Finalement, c'est x carré. باش نكتبها هو لهنا سي سوفيزون مي باش نكتبها بالضبط كما حبه بالبارونتيز دونك ça fait x au carré moins 1 plus ln de x et le sur x au carré et je réponds à la question c'est f' de x pour tout x appartenant à 0 plus l'infini باهي تو بربي باش تسمعوني شويه je vous donne la parole ساعه ما يقبل باش تسمعوني شويه d'habitude اللي يبدا ديما نقول انا التلميذ كي يبدا حاضر معناتها في مخه حاضر مش يخدم هكاك كلمه كينا عينيه مغمضه ماهوش عارف روحه فيش وين بدا وين يحب يوصل وعلاش سالنا الكيستيون هذه بالطريقه هذه انسي دو سويت احنا لنا دابي شنو نعمل وي يا مريم Tableau de variation. نتناقشوا ما طلبتش d'habitude احنا لنا باش نمشيو للتابلو دو فارياسيون التابلو دو فارياسيون ليميت وبورن محسوبين ديريفي هاي محسوبه والليتاب شنو هي اللي باش تجي بعد السيني نتاع بريم هكا وي او نو السيني نتاع et celui de quoi et celui de x carré moins 1 plus ln de x entre x carré est positif voilà et ben السيني نتاع x carré moins 1 plus ln de x باش تعمل وحدك فهمتوا توا لا ديفيكولتي دو ليكزيرسيس ولا ليكزيرسيس الديفيكولتي الاولانيه اللي فيه كيما كوم توت اكزيرسيس تلقى روحك تخدم في العادي اللي توا كنا نخدموا فيه
تجي ايتاب فيها اون بتيت ديفيكولتي باش يعاونك عليها وانت ماشي هكاك بتيت ابتي فمش حاجه صعيبه راه دونك هنا باش تفهموا دو كوا ساجيتيل في بقيه ليكزيرسيس راهو توا باش يعاون خاطر احنا في المرحله القادمه في المرحله الجايه on veut déterminer le signe de cette dérivée le signe نتاع الديريفي هو السيني نتاع x carré moins 1 plus ln de x et ben هذه راهو c'est pas une expression évidente باش تطلع لها السيني نتاعها. C'est pour cela qu'il va nous aider petit à petit. Donc, comme je te fais l'objectif de les questions G. Mais je fais sur le mais حتى كان أنا pas à répondre à ces questions-là, نجم نوظفهم في بقية l'exercice نتاعي. باهي petit b. شكون يقرا لي الكيستيون؟ petit b. شكون يقرا لنا الكيستيون؟ Montrer que x au carré moins 1 et ln de x sont de même signe sur chacun des intervalles 0, 1 et 1 plus l'infini. نحبوا نبينوا que x carré moins 1 ou ln de x, ils ont le même signe sur chacun des intervalles 0, 1 ou 1 plus l'infini. Donc, حسب رايك اش باش نعمل؟ ناخذ كل واحدة ونعملوا لها السين نتاعها. فوالا باش نعمل السيني نتاع اكس كاري موانز 1 كادربو اكس ونوري كو في لي زانترفال هذوما يا اما زوز بوزيتيف ولا زوز نيجاتيف عندهم السين. كله السيني نتاع لين دو اكس نعرفو وحده زيد عليه السيني نتاع اكس كاري راه على البرويون نتاعي ترى اكس و اكس كاري موانز 1 كيف انه السيني نتاعو هذا ما هو سانول وين في الموانز 1 moins 1 ou 1. intérieur c'est signe de moins a c'est moins والبرا c'est plus احنا نحبوا نخدموا بين شنو 0 plus هو حتى البلوس لانفيني من الزيرو لل 1 وال 1 بلس لانفيني معناتها اللي يهمني هو هذاك دونك سكو جو في فير ايسي باش نعمل تابلو دو سيني ها دونك هنا الاكس باردون الاك زيرو هنا اكس هنا زيرو بلس لانفيني x carré moins 1 من بعد ln de x x carré moins 1 et ln de x بون لنا باش نزيد دو بار بون نورمال نزيد دو بار على ln برك مي هو يحب على الكل يحب على زيرو يحب على زيرو بلس لانفيني هذا قلنا احنا دونك هنا جو reprends ln de x قلنا لنا ال x carré moins 1 هذا il s'annule ها نعاود moins 1 وال 1 هذايا برك دونك لنا عندنا بلس ولنا عندنا موان ln de x نعرفوه زاد السين نتاعو سي موان اي بلس وسانول في ال 1 يظهر لي سي بيان كلير اش عندي même signe. d'après le tableau هذايا اش فهم ها Du même signe l'intervalle 0, 1 plus l'infini. 1 plus l'infini زوز بوزيتيف دونك لنا باش نعاود دونك مسيو وي علاش حطيت الدوبل بار في الاكس دو كاري موان 1 تما هو كنت ما نحطهاش شكون يتكلم فيه شيء هي نورمالمون هنا اكس كاري موان 1 ما نحطلوش دو بار لنا مي خاطر قلت لكم هو حب على زيرو اوفير داكوردو اي نجم نحط دو بار على الالين برك مي بيسك هو الى فولو اوفير دونك وليت حطيت دو بار فوالا باهي اي واضح دونك مي هي فينالمون حتى كان ما نحطش دو بار للاكس كاري موان 1 ماهيش غلط خاطر اللي ديفيني دونك فينالمون قلنا x carré moins 1 et ln de x ont le Le même signe. signe sur
les intervalles 0, 1 et 1 plus l'infini. Question les بعدها كما كنت نحكي قبيلي يقول لك en déduire le signe de f' de x sur les intervalles هذو petit b ou le petit c plutôt qui est le signe de f' de x ترى السومة متاع الإكس وكاري موانزان والإن دي إكس. فهمتوا تو المشكل وين؟ خاطر كي يبدا برودوي مش مشكل نجم نعرف اذا كان هذه بوزيتيف وهذه نيجاتيف، بوزيتيف ونيجاتيف باش يعطينا نيجاتيف، كي تبدا السوم مشكله. بالزهر نتاعنا في لي زانترفال عندهم نفس السيني، موا مع موا يعطي موا، مع بلوس يعطي بلوس، اما كان جات موا وبلوس وانا باش نعمل السوم تاعهم ما نعرفش راه، ما نعرفش النتيجه شنو باش تكون. فهمنا ولا؟ دونك on va dire on a non quel que soit x à 0, 1, x carré moins 1 est négatif et ln de x négatif. négatif. F' de x négatif Et négatif. et quel que soit x appartenant à 1 0 x carré moins 1 positif et ln de x positif. Donc, F' de x est question بتاعنا. نمشيو الكيستيون اللي بعدها. باش نسكر لي ميكرو قاعدين يشوشوا شوي. الكيستيون اللي بعدها اللي يحب يتكلم بالطبيعة ياخذ الكاميرا. الكيستيون اللي بعدها كوم دابيتود كيما قلت لكم راهو كي يقص استناو الوقت تاع لونجسترمون. الكيستيون اللي بعدها قلنا مونتري كو وي يا مريم تفضل. montrer que 1 ça Winnie. Oui. Montrer que 1 est l'unique solution de l'équation f' de x égale à 0. Voilà. قال لك montrer que 1 est l'unique solution f de x égale à 0. Oui. نعوضوا f de 1 نلقاوها égale à 0. f' de 1 égale à 0. اسمع كي باش تعوض f' de 1 باش تلقاها 0 واش معناتها هذه؟ معناتها 1 est une solution de f' de x égale à 0. Solution. ما هو قال لك est l'unique solution. اي. est l'unique solution. مو في الانترفال 0 1 est strictement positif on غادي strictement négatif. Voilà. négatif. Et donc لازمنا نقولوا الشيء هذا. زينب شكوا وي زينب تفضل. وي زينب تكلم. زينب ولا غفران ما نعرفش. شكون باش يتكلم؟ انا كنت اتكلم باهي اوكي. دونك لنا باش نقولوا هنا يفو بيان ريديجي راه باش نقولوا on a f' de x est strictement négatif quel que soit x appartient à 0. Je m'arrête f' de x différent de 0 sur cet intervalle. Je m'arrête solution pour l'intervalle 0,1. Et f de x est strictement positif quel que soit x appartenant à l'intervalle plus l'infini. Donc, f' de x est différent de 0 quel que soit x appartenant à l'intervalle 0,1 union 1 plus mathématique solution. Enfin. D'autre part, f' de 1, je te connais 1 x carré moins 1, etc. Donc c'est 1 moins 1 plus ln de 1 sur 1, je t'attends à 0. 1 plus ln de x sur x. Donc, إذا كان f' de 1 égale à 0 معناتها 1 هي solution de l'équation f' de x égale à 0 وفي الانترفال الاثنين هذوما ما عندهاش solution دونك هذاك علاش باش نقولوا دونك 1
est la seule solution de l'équation f' de x égale à 0. بالله نحب نكمل فيه ساعة البوتي تو هذه التابلو دو فارياسيون قبل ما تقص لي 40 مينوت تاعنا باش نمشي به بارتي بار بارتي. Donc petit e يقول لك dresser le tableau de variation. Tableau de variation limite borne عندنا الديريفي السيني نتاعها تو نعرفوه. Donc tout est prêt. Donc هذا 0 والحكايه كانت تفكروا في 1. Donc هنا x f' de x f' de قلنا f x 0 plus l'infini هذا 1. قلنا كانت تفكروا f' de x est négatif sur l'intervalle 0,1 positif تفكرتوا هذا ولا négatif sur 0,1 positif sur 1 plus l'infini. Ou l'équation هذه 1 est la solution de l'équation f' de x égale à 0. معناتها الديريفي C'est nul. que في ال 1. C'est nul. La variation interne, il est prêt, donc il est décroissante, elle est croissante. Les limites au bord, limite في 0 plus, لقيناها plus l'infini, Fini. limite plus l'infini, لقيناها زادة plus l'infini. Plus l'infini. قاعدة f de 1. Ou 1. 1 هي ln de 1 sur 1 هي 1. Voilà, donc هذه la première plutôt la question 3. Je reprends le temps que ça enregistre. Donc, وصلنا قلنا الكيستيون كملنا la question 2 اللي هي تحكي على آخر حاجة tableau de variation de f. Troisièmement, petit a, il faut montrer que la courbe C une unique tangente D parallèle à delta. 3. Question. Il faut montrer que la courbe C admet une unique tangente D parallèle à delta. J'ai une idée. Hein? Monsieur, Oui. مش لازم يكون عنا l'équation نتاع التانجونت نتاع الأخرى. Pas forcément. معليش. هي احنا ما نجموش نطلعوها. لا معليش نطلع في حاجة ما طلبنيش فيها معناتها هو ديجا من بعد أنت كان تقرأ donner une équation de D. Donc l'équation مطالبين بها من بعد احنا شفتوا لها؟ Voilà. Monsieur. Oui. Monsieur بليت باش نرجع شوية للكيستيون بيتي دي. Question. Petit d. أنا هي question. Montrer que A est l'unique solution. Montrer que A est l'unique solution. بس على خاطر ما فهمتش الكونديسيون الأولى اللي حطيتها. أنت خاطر ريتك شفت مشيت جوست ليبورا باش تبين لي ال A est l'unique. ما فهمتيش. كيفاش يريد عاود لي؟ معناها ريتك شفت جوست مشيت ليبورا معناها باش تشوفها في الزيرو والآن. علاش معناها ما نلوجوش على لي سوليسيون في وسط الانترفال؟ على خاطر في الأول نعرفوها اللي هي strictement négative. Donc elle ne s'annule pas. f' de x واش قلناها قبيلي x carré moins 1 ln de x négatif في l'intervalle 0,1 négatif مع négatif néga ou les cas strictement donc elle ne s'annule pas et les cas strictement positif donc elle ne s'annule pas donc الشيء المتأكدين منه كونه في وسط les intervalles elle est différente de 0 شقعد f' de 1 égale à 0 donc 1 هي la seule solution واضح فهمنا
هاي ايوه نرجع. سافا ولا سافا وليد؟ سافا اي باهي توا نمشي الكيستيون اللي بعد. هاي ازربوا شويه. يقول لك هنا montrer que C admet tangente شو اسمها une unique tangente parallèle à delta. قلنا هنا هي parallèle à delta. فوالا ما عرفتش فما شكون كتب ميساج ما لقيتوش. باهي هاي باش نعملوا؟ qui va nous répondre. ماهيش صعيبة راه ماهيش صعيبة ماهيش صعيبة. ماهيش صعيبة. يسر. يسر. يسر مش معنا هنا. شوف ياسين عندك une réponse ولا ها؟ ايش بيكم ايه سيد؟ باش وي ياسين. ها؟ تسمع فيه؟ نسمع فيك اي. ليه زدت ما عنديش كيفاش؟ ما عنديش ريبونس ما عنديش. باهي رؤى سهلة برشا راه. رؤى نون بلو. باهي نعاونكم شوية. أنا يعني شي يحكي. Monsieur, وي نطلعوا البوان نتاع الانترسيكسيون. بون نقوش سي با لا بين. ما نبعدوش لبعيد. أعطيني جاوبوا على الكيستيون. ما ندوش الكيستيون. أنا شوف اسمعوني شوية. هما ماني مسأل وقتاش دون مانيير جينيرال وقتاش نقول دو دروات سون باراليل. كي تلقاهم كولينيير. الكوفيسيون ديريكتور بشوي وليد. يا مريم شفت لي ريبونس شنو كي تلقاهم كولينيير؟ تحكي على الفيكتور ديريكت. ديريكتور. فوالا اي دونك نجاوبوا تي احنا تو قاعدين بشوي ماشيين الكيستيون دونك نجاوبوا بالباهي. خليو نتاعنا هكاك في الفاك. والا ديريكتور كولينيير والا شنو؟ نفس شنو؟ كوفيسيون ديريكتور. صحيح نفس الكوفيسيون ديريكتور. هذه سيدي الدلتا هي ما هي ديكواسيون y égale x ولا مش هكا؟ شكون الكوفيسيون ديريكتور نتاعها قداش؟ هو والدي اللي هي طونجونت شكون الكوفيسيون ديريكتور نتاعها؟ اف بريم دو اف بريم دو. ما نعرفهاش طونجونت. وي فهمتوا تو؟ دونك faut résoudre l'équation suivante. فهمنا تو ولا فهمناش؟ سي كلير؟ دونك فوالا عشان نقول لكم بشويه ما تخلودوش. بتي ا بتي دونك لنا نعاود باش نقولوا سوا دي وهكا ولا قال لك وين هي montrer que la courbe C admet une unique tangente D parallèle. دونك باش نقول انا سوا D une tangente à C en un point d'abscisse x de l'intervalle 0 plus l'infini, soit D une tangente quelconque. Eh bien, si vous voulez que D, c'est une tangente parallèle à delta. Mais je n'ai pas impossible. Dire que D parallèle à delta, je m'attise f' de x égale avec x appartient à 0 plus l'infini. D'accord, vous faites l'harké. Donc, c'est-à-dire quoi? C'est-à-dire x au carré moins plus ln de x sur x au carré égale à 1.
égale à 1 avec x appartient à 0 plus l'infini. Oui, nous donc, نعملوا produit des moyens. oui, donc je dis x carré moins 1 plus ln de x Égal à x carré. Simplifié par x carré. X appartenant à 0 plus l'infini. ln de x égale ln de x égale à 1. Égale à 1. x égale à exponentielle. توا ليه خاطر شنو ديما المشكله نتاعك هي شنو سكون لازم نعاود نفسي الفاكتور اللوج دونك اكس ايكال او دونك فينالمون لا سول تانجونت قادر لقيناش بليزيور بوسيبيليتي لقينا كاين واحده برك دونك لا كيستيون ولا لا ريبونس كيستيون شنو نقول هنا دونك سي admet une seule tangente parallèle à delta, seule tangente parallèle. Je connais la tangente. C'est Au point d'abscisse E. C'est la tangente. C'est la tangente au point d'abscisse E. Voilà. Le point d'abscisse E qui تصور التانجنت للكورب بتاع C للكورب بتاع F اللي هي C باش droite هذه. توا petit b يقول لك donner une équation de cette tangente. Petit b. Monsieur قال لك les coordonnées du point B. Oui, مازلنا ما كملناش. Les coordonnées du point B. البي باش يكون E F de E. E de au point le B on a coordonnées E قداش قلنا F de E. ou F de chacun c'est un point de la donc il est qu'un l'abscisse نتاعو E donc l'ordonnée c'est F de E d'où le B est de coordonnées E qui تحسب F de E قداش باش تلقاه ترى E E moins 1 sur E. Moins 1 sur E. Voilà, ln de E. E moins 1 sur E. Voilà. C'est la question. ديما نقولها rien n'est difficile. ما فماش حاجة صعيبة. فما فهمتش الكيستيون. مش الكيستيون صعيب. به نمشيو للكاتخيمون. يقول لك dans l'annexe ci-jointe. هنا l'annexe أنا حطيته في آخر السيرية. عشريتوه هذا l'exercice 4. Vous le voyez, hein? Donc, l'équation. Voilà, هذه شعمل هنا صورنا نرجع يقول لك dans l'annexe ci-jointe on a tracé relativement au repère origine à droite delta et la courbe gamma نتاعك y égale ln de x sur x soit ما عملنيش l'équation تاع D. ها l'équation تاع D. Tangente. ما زلت كيستيون L'équation. petit b désolé petit b donc نحبوا l'équation de la tangente d d d'équation قداش F' de E x moins E plus E, F de E. facteur de x moins E exactement plus f de F de E. f prime de E قداش c'est 1 احنا من الاول parallèle voilà facteur de x moins 2 plus E moins 1 sur y égale x moins 1 sur E. moins voilà خلينا نفرض مرة x moins 1 sur E. Moins 1 sur E. C'est votre tangente. Voilà ici. قلنا تو نرجع للكاتخيمون قال لك الكورب هذه فيها خلينا نحطوها قدامنا هنا بتوتخ نخدموا عليها يا سيدي
مش نمشي به هذه الكورة بتاعنا مش مشكلة نعمل كابتور l'écran مش فوالا هذه سافا دونك صورنا الاي إيجالة تشوفوا اي هذه y إيجالة ln de x sur x وصورنا معاها هو شو اسمه هكا قالك on a tracé إلى دلتا اللي هي ديكواسيون y إيجالة x صح باهي شو يقول لك سيتي هنا soit le point A تاع ln de x sur x اش عندها une tangente horizontale في البوان دو كور شنو E وهذا 1 sur E هكا ولا سمعتوني soit le point A de coordonnées 1 sur E0 placez le point A et vérifiez qu'il appartient à D هاي ترى حتى شيء ما هو صعيب جوست نحبكم معناتها تكونوا فايقين وهكا واضح ولا هنهبطها الكورب لنا باش نكبرها شوية باش نحط في آخر باش باش نحط الكورب وخليها كبيرة جست باش نخلي الكورب في الباش كلها على خاطرها باش نقعدوش باش نكبرها خاطر ديسبلاي لحظة بركة باهي تراه يا جماعة هنا الكورة ممتازة وحاولت كبرتها فوالا دونك شقال لي سيدي طيب معايا ولا بلاسي A de coordonnées 1 sur E ou 0 placez le point A كيفاش باش نحطوها ال A هذايا نقيسو هاي 1 sur E من فهمني كي ونحطها على الاكس ديال هاي ال A هنا لنا هاي لنا هاي ريتوها ولا وفيها 1 sur E هاي الكل دونك ال 1 sur E هذيك يلزمها ترجع على الاكس دي زابسيس ما هذه دلتا ديكواسيون y إيجالة نحطو x على الدلتا دونك نجي للبوان دانترسيكسيون هبط لنا تشوفوا فيا ولا ماكم تشوفوا فيه دونك هذه باش تكون 1 sur E دونك هنا باش نحاول هنا فوالا سافا تو هذا سي كومبيان قلنا هذا هو 1 sur E وهذا هو سيدي سي لو بوان واضحة الحكاية وي بليتو مش فما عاد الآ لا الاكس ديال هو هذا فوالا باهي خاطر دو كوردوني 1 sur E0 on a placé A يقول لك et vérifier que A appartient à D l'équation تاع عوضوا الاكس l'équation تاع دي عوضوا l'équation تاع دي في l'équation تاع باش نرجع الفوق بالكل باش نرجع الفوق بالكل دونك هنا quatrièmement petit a خليت الكورب في البارتي الاخرى بالكل quatrièmement petit a donc A هذا de coordonnées 1 sur E0 قال لك vérifier ça y on l'a placé avec قال لك vérifier que A appartient à D D هاي قدامنا شفتوها ولا donc pour X كي نعوض هنا فهمتوني ايش قلت 1 sur E égale 0 on a باش نعاود on a D d'équation Y égale à X moins 1 sur E donc قلت pour X égale à 1 sur E Y باش تعطينا زي 0 donc par la suite A appartient à cette donnée
Donc, je vais tracer D et placer B. Tracer D et placer B. كيفاش باش نصور D باش نرجع الفيجور. Voilà. Le point A, راهو il appartient à D. قال لك placer tracer D وبعدش placer B. هات نصور D. تتعدى من A راهو. تتعدى من البوان هذا. اها. باراليل. وباراليل لشكون؟ دلتا. دونك D هي tout simplement هي D. ريتوها ولا D هي هذه. فوالا. D هي هذه. هذه لا دغوا D. علاش؟ خاطر نعرفوا احنا D تعمل تتعدى من A وباراليل à دل. صورنا D. هذه دي تو يحب على بي قال لك بلاسي لو بوان بي شكون هو بي؟ انا هو تفكرتوه البي ولا البي هو دو عملنا الكوردوني نتاعو الكوردوني قداش البي ذكروني او موان 1 سور او موان 1 سور او هاي شكون يعاون اقرا الكيستيون اللي بعدها اللي قبلها باردون vérifier que plutôt شو اسمه لنا وين هي tracer D et placer le point B. Le point B هوك تعرف انت الابسيس نتاعو مش تعرفوه؟ وين باش يكون؟ le point B وين باش يكون؟ باش يكون على هذه ولا؟ عدي باش يكون على هذه؟ l'intersection. عادي. البوان بي باش يكون لنا ولا مش هكا؟ بي يغسل لابسيس باش يكون على هذه الفوق ولا اللوطه ديزون شنو اخر؟ و او موان 1 سور او و او موان 1 سور او تو مازال لوردوني اي كيفاش؟ عندنا الان والبي صحيت والبي ابارتيان للدي دونك انا هو بي فينالمون معني هذيك البوان الانترسيكسيون تاع الدروات هذا هو بي صحيت فوالا هذاك هو بي كي اذا كان هذاك بي معناتها شنو ربحنا احنا تو تعرف شنو ربحنا ولا كي نمشي من معناتها الفالور هذه قداش شكون يقول لي او موان 1 سور او او موان 1 سور او وهكاك ما حسبتهاش بالكالكولاتريس ابوبخي قداش طلعتها اكزاكت سافا مرة أخرى البي هو هو قدامنا البي هو بي هو الكوردوني نتاعو او لابسيس نتاعو او دونك هذاك علاش من او صورت هذه كان تشوفوا فيها صورت هذه نورمال كنت نجم حتى نهبط من اللوطه للفوق مي بويسكو نعرفوا بارتيان للدي اللي هي الكيستيون معناتها خاطر اسمها خاطر وين هي question troisièmement petit a montrer que la courbe C admet une unique D tangente parallèle à delta ومن بعد قال لك préciser les coordonnées du point B اللي هو le point de تاع C و D هي الكورب باش تتعدى من البي وهذه هي التانجونت في البي متفقين ولا مش متفقين؟ اي كملناش الكيستيون هذه سي فيني يا واش يقول لي tracer la courbe C. هاي باش تصور السي تو الكورب سي اش عندك تو باش تصورها ترجع للتابلو دو فارياسيون والدنيا الكل هاي تابلو دو فارياسيون خلينا نرجعوا له تابلو دو فارياسيون ترى بالطبيعه مع استعمال الهداري هذه الكل تابلو دو فارياسيون وين تابلو دو فارياسيون لو فوالا اش فيه تابلو دو فارياسيون ترى عندي اسيمتوت فيرتيكال فوالا اللي هي لاكس دي زابسيس اش عندي tangente horizontale point de coordonnées 1 و 1 ولنا اش فما معرفوش اش فما بس لانفيني اش عندي
asymptote. Oblique. Ah, oblique, oblique. asymptote oblique, voilà, c'est la question الثاني. Donc نرجع للكورب بتاعي. نرجع للكورب. Voilà. Donc أول حاجة باش نبدأ 1 tangente horizontale. 1 tangente horizontale. Donc à peu près là الكوردو هنا tangente horizontale. شنو ياخذ؟ مانيش باش نصور بالقدار خاطر سي با فاسيل ا كونستروير هنا. من بعدش نحط لكم الكورب بلو معناتها خير من هكا. دونك انا عندي تونجونت تشوفوا فيا باهي شنو اخر. دونك من هنا باش نبدا بالفيرتيكال. اسيمبتوت فيغ فيرتيكال. صافي. حسنا شويه. هذه اسيمبتوت فيرتيكال. من بعد وين باش نمشيو؟ كانت تفكروا فما حاجه اخرى زاد عندنا بوزيسيون نتاع السي والدلتا تفكرتوها؟ تحت الدلتا. كانت تفكروا قلنا بين الكورب فوق الدلتا وبين من الان بلس لانفيني تحت الدلتا. وتوا باش نعمل؟ قص الدي في البي. البي شنو هو في البي؟ سي اون تانجونت. باش نمشي للبي هكا ولا؟ ومن بعد نمشي للسم لاسامتوت اوب. فوالا هذه معناتها انت tu vas être noté على هذه على هذه على هذه واحنا ماشيين توا وعلى التانجونت هوريزونتال ايتترا. واضح؟ صافا ماشي كيستيون. ماشي كيستيون يا جماعه. دونك هذه سي لا كورب سي. فوالا فينالمون توا نتعداو لل الكيستيون اللي بعدها. الكيستيون اللي بعدها شو يقول لنا؟ سؤالين. نرجع ما قلت لكم خليت اسباس للكورب. انا توا كاتريامون الأ ensuite البي والسي هذا كله بي والسي على الكورب. كان فما حاجة مش واضحة قولوا لي عشك. البي والسي سي على نقولوا احنا فواغ انكس. هذاك توا في نهار الاكزامان هذوما الانكس هذاك يفرقوه لهم وباش يخدموا عليه ويرجعوه مع الاكزامان بتاعهم. فهمتوا؟ باهي. Cinquièmement قال لي توا soit A l'aire de la partie du plan limitée par C. شكون يقرا لي؟ par C la droite ou la droite delta et les droites d'équation x égale à 1 sur e et x égale à moins 1 و x égale à e. كان نرجعوا للكورب بتاعنا بليتو بالعكس طلعت انا. فوالا نعاودو مرة أخرى. شو اسمه لير شو اسمه الأ هي لير دو لا بارتي ليميتي بار شنو؟ بار لا كورب سي اللي بالأزرق وشنو آخر؟ دلتا x égale 1 sur e x égale à e. هي 1 sur e تفكروها ولا؟ هذه 1 sur e و x égale à e. هي x égale à e ودلتا donc finalement je vais le assurer hein? Je vais le assurer. donc l'air اللي حاشتنا به بين الكورب ودلتا الدلتا مصورة عاد بطبيعتها. دونك اهو هذا ولا وشنو اخر؟ اهو شفتوه توا نقسموها مسيو. ساعة انا صورت اللي عندي مازال ما بديناش نحسب اسكو يا جماعة عاد كباها باش كان نزربوا شوية قبل ما تعاودوا تقص مرة أخرى دون 10 مينوت. أوكي نزلت اون ديغنيغ كيستيون باش ما نقعدوش نرجعوا مرة أخرى. دونك هذا لاغ نتاعنا ولا قال لنا كالكولي سيت اير في بالي هكا ولا كالكولي ا. نزربوها شوية بربي خلينا ما نقعدوش نعاودوا نرجعوا مرة أخرى. دونك لاغ هاي كاتريامون.
ولا cinquièmement plutôt. Cinquièmement. أي l'intégrale de f de x l'intégrale منين لمنين؟ من من 1 sur E 1 sur E. 1 sur e حتى ال e حتى تاع شنو؟ ال 1 حتى ال 1 تاع شنو هو الساعة؟ الانتجرال تاع شنو؟ تو هكا نتاع f F de de x moins x. En valeur absolue absolue. valeur absolue de f de x moins x moins x fois Unité de. c'est-à-dire égal. L'intégrale 1 sur E. 1. Ouais. positive. لازم نتسرعوا معناتها هكا لازم نجيو ليه؟ لي غولاسيون دو نقسموها. تشارل خاطر لنا كان تتفكروا السيني نتاع اف دو اكس موان اكس عملناه في البوزيسيون قبل الان بعد الان نوع دونك هنا يجي كما قلتوا توا شكون ما عادش قال سي لا غولاسيون دو شارل دونك باش نكتب سي لانتيغرال من الان للان وهنا باش تولي شنو رايكم؟ f de x moins f x de x moins x بين الان سور او والان الكورب فوق دي positif. دونك اف دو اكس دي اكس l'intégrale من الان لل e x moins f de Moins x F de x. اف دو moins f de x اكس x moins f de اكس دي اكس سافا c'est-à-dire l'intégrale من الان لل للان هنا راني زربت شويه باش ما يوفيش الوقت نورمالمون باش نقول اور عندنا السينيه هنا اي سينيه de f de x moins x تفهمنا توا باهي donc c'est l'intégrale من 1 sur e لل 1 شنو هو f de x moins x هي moins moins ln ln de x sur x sur x dx plus l'intégrale من 1 لل e ln de اللي x sur هنا x ln de x sur x sur x dx qui me donne quoi هذا عملنا u prime كيف fois هو u u prime fois u هذا u prime fois moins هذا c'est u prime moins prime متفقين moins n demi ln carré de x voilà donc هنا c'est moins 1 demi ln carré de x entre 1 sur e et 1 ou l'autre n n demi demi carré de x ln de x x entre 1 carré et e donc on aura قداش finalement égal n demi 1 مو باش تعطينا 0 ولا 0 moins avec le moins avec les plus 1 demi n demi ln au carré de 1 sur e. On va هي moins 1 1 demi ln au carré de e au moins 0 moins 0 égale ln تاع 1 sur e هي شنو؟ moins 1 moins ln de e c'est-à-dire moins 1 mais احنا عندنا au carré 1 تولي donc تولي 1 et 1 n demi demi والاخرى plus 1 demi قداش نلقاو جمله؟ 1 1 fois l'unité d'air. Donc, c'est l'exercice. Vous voyez que c'est un bon exercice. Hein? اي مسيو في فازت سميه Exercice باهي برشا ولنا نعاود نقول لكم راهو ماهوش c'est pas un exercice difficile. راهو عندك برشا حاجات نجم تلقطهم في l'exercice. راهو ديما شو نقول bien comprendre la question. علاش سألنا بالطريقة هذه علاش كذا نقرا الكيستيون كان السؤال نتاعي ما فهمتوش بالكدا ما عليا كان نقرا الكيستيون اللي بعدها الكيستيون اللي بعدها ساعات السؤال نقرا الكيستيون اللي بعدها تفهم علاش سألك بالطريقة هذيك واضح الناس الكل قبل ما شكون عنده une question مسيو وي مسيو باش تزيدنا سيري واحدة أخرى هاني نحضر راني اسمع كهو وقت اللي نلقى معناتها عندي بوكو دو ترافاي خوزيام مات اي ان شاء الله مسيو وي مسيو باللي تنجمش تعمل لنا حتى سيري حتى اكزرسيس على البروبابيليتي مبرمج ان شاء الله مبرمج باش